500 روپے تاں ݙیوے ہا میکوں۔ کیوں؟ کیا سانگے ݙیواں؟ یار، او ابا تیݙا 1000 روپے ݙتے، آکھے اے گھن ولیمے تے ونڄ، تے ونڄ تے پیسے ولیمے تے لکھواویں۔ ہݨ 1000 روپے ݙتے، او تاں اتھاں لکھوا ݙیساں۔ تے رکشے دا کرایہ تاں ہووے بندے کنے یار۔ بولو، 1000 روپے ہے تاں سہی تیݙے کنے۔ ہاں، تے او تاں ولیمے تے لکھواوݨا نا۔ رکشے دا کرایہ کہ میں کتھوں بھریساں؟ ساݙے کنے پیسے ہوندن؟ توں ولیمے تے ونڄ تے نا، اتھے کرے ابے دا ناں لکھوا ݙیویں، 1000 روپے ݙے تے۔ تے میݙے کنے پیسے ہن سہی، لیکن میں ݙیندی نہیں۔ میکوں پتہ ہے تیں ونڄ تے اونویں ول ہی نشہ کرنے۔ بہت اچھے تیرے، بہت اچھے۔ وݙی توں اپݨے سرتاج دا خیال کریندی۔ بھئی تیرے کنے پیسے ہن تے توں ݙے ݙے۔ وݙا ادھار سمجھ تے ݙے ݙیندے۔ میݙے کنے پیسے ہن، لیکن میں تیکوں کائنا ݙیساں، توں کریندا تاں ہیں نشہ، توں کیڑھا کم کار اگر کر امسیں تے تیکوں میں پیسے ݙیواں۔ یار، تے میکوں تاں تیری اے ڳالھ سمجھ نہیں آندی۔ بھئی نشہ کریندی، نشہ کریندی، توں میکوں کیڑھے ݙیہاڑے ݙٹھی جو میں نشہ پیندا؟ ہݨ ݙیکھو، تیرے ابے حضور نے میکوں 1000 ݙتے، اوں آکھے اے 1000 گھنو تے سدھا ولیمے تے ونڄو۔ میں ایمانداری نال ولیمے تے ویساں۔ اتنا 1000 حالت کنوں لڳدا پئے جو توں نشہ کینوی کریندا۔ ہاں، تے کینی کریندا نا۔ میں کݙاہیں کݙاہیں سگریٹ پی گھندوں خالی۔ او ہݨ بھریا ہویا کوئی میکوں پلا ݙیوے تاں ساکوں تاں پتہ کائنا لڳدا نا۔ لوک سارے کوڑ مریندن جو توں نشہ کینی کریندا۔ اے جیڑھی توں حالت اچ ودا رہندی تے جیویں توں الیندا کھڑی، اے وی پتہ لڳدا پئے جو توں واقعی نشہ کینوی کریندا۔ یار، لوکیں دا تاں مکالا ہے، کیا اُنہالا تے کیا سیالا ہے۔